خدا شاہد ہے، اپݨی آخرت واسطے اور تہاݙی آخرت واسطے اے جملہ آخری ہے، زندگی دا پتہ نہیں۔ میں اتھاں تاں آکھسوں بھائی، میں رسول دا فرمان سݨایا اور انہاں مومنین وی سݨا ہا۔ پیغمبر کیا فرما رہے ہیں؟ إن خلفائي وأوصيائي وحجج الله على الخلق بعدي 12، أولهم علي وآخرهم مهدي۔ میں اوندا ٹریک ݙیکھ کے فرمائے نے، انہاں چوں پہلے پہلے دا نام امیر المومنین علی ہوسی، آخری دا نام مہدی ہوسی۔ وت نال ݙسنے، جیڑھا پہلا ہوسی او میرا بھرا، جیڑھا آخری ہوسی او میرا بیٹا۔ مومنین غور کرائے، من ثبت على ولایتنا فی غیبت قائمنا۔ فرمائے نے، جݙاں ایسا زمانہ آ ونڄے، او میرے مہدی برحق غیبت دے وچ ہووے، میرے منݨ آلا حلال کوں حلال سمجھے، حرام کوں حرام سمجھے۔ غور کرنا، آتاه الله أجر 1000 شهيد من مثل شهداء بدر وأحد۔ فرمائے نے، ایسا زمانہ ہووے، اکھیں امام کوں نہ ݙیکھ سڳن، مگر اوندا وجود زمین تے ہووے، بندہ اللہ دے رسول دے حلال کوں حلال سمجھے، حرام کوں حرام سمجھے، اے ایسا بندہ ہے، ستا پئے، جاڳ رہیا ہے، تسبیح خدا کر رہیا ہے، او ایویں سمجھے محمد دا زمان ہے، محمد اپݨی طاہر زبان دے نال میکوں جہاد دا حکم ݙے رہیا ہے، اور میں رسول اللہ دے حکم کوں حکم خدا سمجھ کراہیں اپݨے سینے دے اتے تیر جھلݨ واسطے تیار ہو ڳیا۔ سوکھی ڳالھ۔ ہائیں فرمائے نے، ایسے بندے کوں اللہ ہک ہک لمحے دے وچ ہزار ہزار شہداء دا ثواب عطا فرمائے۔ کتنے کتنے؟ ہک ہک ہزار۔ تے او شہید عام نہ، جیڑھے جنگ بدر وچ ہوئے، جنگ احد وچ تھئے ہوئے۔ اے زمانہ بڑا اوکھا ہی، کوشش کریں مومن، ہیں، جیلے قبر دے نال گھن ویندن نا اپݨے، اپݨے گھن ویندن۔ میں مصائب دی طرف توں گھن آیا، اللہ گواہ ہے، بہت بڑے علماء نے لکھا ہے، جیلے توں قبر دے حوالے کرے نا مرݨ آلے کوں، او سݨدا ہے، قبر دیاں دیواراں آہدیاں، اوئے آبادی تے رہوݨ آلا بربادی دے گھر آ ڳئے۔ او سنگتاں دے وچ، ہاں، شغل دے تماشے کرݨ آلا اتھاں سزاواں بھگتاوݨ واسطے آ ڳئے۔ اے تاں بربادی دا گھر ہے، او قبر دیاں دیواراں دی آواز آندی ہے۔ اڄاں توں لہیندا ودا ہوندیں، کوشش کر، قبر دیاں دیواراں دی آواز آندی ہے۔ اڄ ہے جیڑھا کوئی تیکوں بچاوے؟ ہاں، اڄ ہی اللہ گواہ ہے، بندہ ٹہلدا ہے، اوندی ہک آواز آندی ہے۔ او آہدے، آئے قبرستان دے وچ اپݨے آپ کوں ایں جگہ تے لے آوݨ آلا، ذرا ݙیکھ تے سہی، میں زمین نے تیرے کول پہلے آوݨ آلے نال کیتا کیا ہے؟ او انسان ݙیندے، اضطراب دے وچ انسان چلا آندے، خدا شاہد ہے، تاکہ کہیں کوں سمجھ آ ونڄے۔ وت آہدے اچانک او ساریاں قبر دیاں دیواراں میری طرف ݙیکھ کے عجیب لفظ آہدیاں، ݙیکھ کے آہدن، آئے نمک مردار اللہ دا بندہ۔ اللہ اکبر۔ اللہ نے تے بڑی عزت عطا فرمائی، اتنا کجھ عطا فرمایا، ولا نعمتیں اوندیاں کھاندا رہیں تے جنگ بھی۔ غور کرنا ݙوجھا جملہ، وت آواز آندی قبر دیاں دیواراں دی، آئے بے دین کافر، اللہ نے تیکوں محمد جیسا نبی ݙتا، اللہ نے تیکوں علی جیسا امام ݙتا، زندگی اپݨی مرضی نال گزار آئے، محمد دی مرضی نال نہیں گزاری۔ جیڑھی شے رسول رکیندا نہیں رکا، ہیں، جیڑھی شے ݙیندا نہ وی گھدی، اڄ ہلاک ہو ڳئے۔ اس واسطے جو پچھدا ٻیٹھاں، ہر کوئی آہدے سردار حسین۔ کیوں آہدے؟ کہیں نبی دا اتنا خرچ دین تے تھئے جتنا زہرا دے ٻچڑے دا تھئے؟ کلے سوچا کر، میرے آخری جملے ہیں، اے ݙسا، تیکوں تے میکوں پتر ایݙے پیارے ہن، حسین کوں اکبر پیارا کوئی نہیں؟ اوئے تیکوں تے میکوں دھیاں تے بھیݨیں اتنیاں پیاریاں، کلھے ٻہہ کے کیوں نہ سوچیندا؟ بجائے ہک ٻئے تے تنقید کرݨ دے، کیا توں ݙسا، ہیں، وطن چھوڑݨا سوکھا ہے؟ ہیں تے علی علیہ السلام دیاں او دھیاں جݙاں نانے دی ذری تے ونڄن ہا، اللہ سارے کوں حج عمرہ نصیب فرماوے، اپݨی اکھیں نال ݙیکھو، چند قدماں دا فاصلہ ہے نانے دی ذری دا۔ تے کݙہیں آکھے نا، بابا علی، نانے محمد دی قبر تے ویندیاں ہیں، تیݙا مولا رو پووے ہا۔ ݙیکھ کے فرمایا، ٻچڑا، چٹے ݙینہہ کوں نہ، ادھ رات ویلے علی تیکوں گھن ویسی جو توں علی دی دھی ہیں۔ ہاں؟ تیکوں میکوں تاں پردے دا خیال ہی کوئی نہیں۔ لیکن ادھ رات کوں آوے ہا، اللہ گواہ ݙٹھا سی، حسین دی لاش ہے۔ عمر ابن سعد، خدا ایندے تے لعنت کرے، بھیݨیں ݙیہدیاں کھڑیاں، دھیاں ݙیہدیاں کھڑیاں، اعلان پیا کریندے، کوئی ہے جیڑھا حسین دی لاش کوں پامال کرے؟ غور کرݨا مومن، ہیں؟ لاش کوں پامال کرے۔ پوری قوم اشقیاء چوں 10 حرام زادے نکلے۔ کتنے؟ 10۔ ݙیکھ کے آہدن، حسین دی لاش تے گھوڑے اساں بھڄیسوں۔ مومنہ کلھی ٻہہ کے، اے میرا مسلمان پیارا، او رسول اللہ دے عشق دا دعویٰ کرݨ آلا، میں تیرے کول پچھ کے ویݨ کراں، اے جیڑھے مارݨ آلے ہن، اے وی کونی آہدے ودے جو اساں رسول دا کلمہ پڑھݨ آلے ہیں؟ آہدے ودے نا، عمر ابن سعد کون ہا؟ شمر کون ہا؟ غور کریں، فکر ہووے، امام دی معرفت ہووے، ہیں؟ جیڑھا مریجݨ آلا کون ہئی؟ جیندا توں تے میں کلمہ پڑھدے ہیں، اوندا خون نواسہ حسین۔ او میرا دوست آ، بس اے نکلن، انہاں 10 گھوڑے تیار کیتے۔ علماء لکھدن، بزرگ، اللہ طول عمر ݙیوائے، لکھدن سب توں وزنی گھوڑیاں تے سوار ہوئے۔ اللہ گواہ ہے، جیلے تیار ہوئے، ذرا ذہناں کوں گھن ڄل کربلا۔ بھیݨیں دے سامݨے حسین دی لاش ہے، جیڑھا ترائے ݙینہہ دا تسا کھس ڳئے، ترائے ݙینہہ دا بکھا ہا۔ تیݙا میݙا آقا حسین، تیݙا میݙا رہبر حسین۔ اللہ گواہ ہے، انہاں بھیݨیں تے کیا گزری ہوئی ہوسی، جیڑھے لاش تے گھوڑے سنباں نال سوار۔ اللہ گواہ ہے، جیلے ایہے کمینے، بالاخص عمر ابن سعد، جیلے کوفے چ پہنچا، آہدا ابن زیاد، میکوں زیادہ انعام ݙے۔ آہدا کمینہ، تیں کیہو جیہاں کم کرائے؟ آہدا اے جیڑھے سینے کوں محمد چمدا۔ اللہ ٻہوں ݙیوی، کوشش کرݨا۔ تے کیا آہدے، جیڑھے سینے کوں محمد چمدا، اپݨے سینے نال لیندا، میں اوں جگہ تے گھوڑے بھڄوائے، انج گھوڑے بھڄے، سینے دیاں ہݙیاں پشت دیاں ہݙیاں نال۔ اللہ ٻہوں ݙیوی، آخری جملہ، میں ہزار دفعہ آکھاں، بھیݨیں ݙیہدیاں کھڑیاں ہن، دھیاں ݙیہدیاں کھڑیاں ہن، حسین دی لاش تے گھوڑے پئے بھڄدے ہن۔ آہدا ہے میں ݙٹھا ہے، حسین دیاں ہݙیاں سرمہ بݨ ڳئے۔ تیرے نال وعدہ کر ٻیٹھا، میں زمان کوں ݙیکھ رہیا، جیلے بھیݨ آ کھڑی ہے، جلدی نال نانے کوں یاد کیتا، حسین ݙو ݙیہدی ہے، منہ پھر ویندا ہے مدینے، آہدی ہے یا محمد، ھذا حسین بالعراء مرمل بالدماء۔ آہدے نانا،